ቋንቋ ፍቅሪ ስነ ልቦናዊትን ፍልስፍናዊትን ንነባሪ ፍቅራዊ ዝምድና ዝዳሰሰት መጽሓፍ ትርጉም ፍትሐዊ እስጢፋኖስ ቋንቋ ፍቅሪ سلامتنا تقبلوا زخبركم من زخبركن تخاتلتي مدبات سينما سمر بفلاي دما تخاتلتي سنة لبوناويتن فلسفناويتن ننباري فقراوي زمدنا زدهسست مصحفنا ቋንቋ ፍቅሪ ተኸታተልታ ከመይ ቀኒኹም ስለቲ ኣብ ኮሜንት ትህውና ዘለኹም ርእይቶ ብሽም ኩሎም ተኸታተልትን ኣዳለውትን ናይዛ መደብ ከነመስግነኩም ንፈቱ ኣብ ቀጻሊ እውን ተሳትፈኹም ኣይፈልየና እናበልና ኣብ ዝሓለፈ ሻሙናይ ክፋል ትሕዝቱና ኣብ መስሪት ነዮ ዘለና ፍቅራዊ ዝምድናን ናይ ሓዳር ኩነታትን ናይ ምቕልልነት ቃላት ከመይ ዝኣመሰሉ እዮም ከምኡውን ዝተፈላለዩ ላህጃታት ከም ዘለዉ ብኸመይ መንገዲ ኢና ክንጥቀመሎም እቶም እንጥቀመሎም ቃላት እውን ዝደሱሱ ኢና ናባኻትኩም ኣቢልና ነርና ክሳብ ሕጂ ከነቕርበልኩም ፀናሕና ኣብ ቀዳማይ ቋንቋ ፍቅሪ ማለት እዩ ሕጂ እናኣትዎ ምዕራፍ ድማ ካልኣይ ቋንቋ ፍቅሪ ሓደ ካብኡ ድማኒ ብሉጽ ግዜ ንዝብል ኢና ክንደህስስ ስለምክትታልኩም ኣቀዲምና እናመስገንና ሕጂ እውን ምክትታልኩም ኣይፈለየና ታሽዓይ ክፋል ስነ ልቦናዊትን ፍልስፍናዊትን መጽሓፍና ቋንቋ ፍቅሪ ትስዕብ ሰናይ ምክትታል ካልኣይ ቋንቋ ፍቅሪ ብሉጽ ግዜ ናይ ቤቱ ቋንቋ ፍቅሪ ከለሊ ነዊሕ ግዜ ኣይወሰደለይን ንሮቤልን በዓልቲ ቤቱን ኣብታ ፍሊቲ ለይቲ ናይ ኣየት ኣብቲ ውቁብ መንበር ገዝኦም ክረኽቦም እንከለኹ እንታይ ከም ዝበለት ከዘክረኩም ሮቤል ንገዝኡ ተመንጓሲሱ ይዛኣቱ እንታይ ሞ ምሰይ ግዜ ዝበሃል ኣይሕልፍኒዩ ጽቡቕ ገዛን መዛወሪት መኪናን እንታይ ዓብሰለይ ህይወትና ብሓደ ክነስተመቐሮ እንተዘይክኢልና ትርጉም ዝበሃል ይብሉን ድሌታ እንታይ ምኾኑ መቸም ተገንዚብኩም ኣለኹም ምስ ሮቤል ብሉጽ ግዜኣ ትደሊ ዘላ ኣቓልቦ ደልያ ኣተኩሮ ክህባ ግዜ ምስኣ ክሕልፍ ብዙሓት ነገራት ምስኣ ብምዃን ክሰርሕ ኮታስ ሮቤል ምስኣ ክህልዩ ምሕፅንታ ብሉጽ ግዜ ንሓደ ሰብ ኣቓልቦ ክትህቦ እንከለኻ ማለት እዩ እዚ ማለት ኣብ ሶፋ ኮፍ ኢልካ ብሓንሳብ ቴሌቪዥን ምርኣይ ኣይኮነን ከምኡ ትገብር እንተሃሊኻ ኤሪ ቲቪ ወይ ሲኤንኤን እምበር መጻምትኻ ኣይኮነትን ኣቓልቦኻ ኮይና ዘላ ኣነ ብሓፂሩ ዝብሎ ዘለኹ ኣብ ገዛ ምስ መጻምትኻ ቴሌቪዥን ብውልዕታ ነንሓድሕድኩም እናተጠማመትኩም ከተዕልሉ ምኽኣልየ ዝብል ዘለኹም ፈጺሙ ዘይሸራረፍ ኣቓልቦ ሓድሕድ ተወሃሃቡ ምስ መጻምትኻ ብምዃን ብሓደ ተንቀሳቐስ ማለት ወክበር ናብ ዝተፈላለዩ መዘናግዒታት ቦታ ብምኻድ በይንኹም ዝብላዕ ይኹን ዝስተ ኣዚዝኩም ኣዕልሉ መብዛሕትኡ ግዜ እዚ ምኽሪ ዝተዋሃቡ ሰብ ሓዳር ኣብ ቤት መግቢ ኣትዮም መግቢ ምብላዕን መናድቕ ቤት መግቢ ኣብ ምዕዛብን ግዜ ይሕልፉ ተዘናጊዕና ኢሎም ድማ ይሓስቡ እስከ ሓደ ኣብነት ክንወስድ ኣብ ሓደ ቤት ብልዒ ዘለዉ ክልተ ፍቑራትን ክልተ ሰብ ሓዳርን ንመልከት እቶም ፍቑራት ነቲ ኣዚዘሞ ዘለዉ መግቢ ብዙሕ ኣድህቦ ኣይህብዎን ነንሓድሕዶም ኣብ ምጥምማትን ሳሕቲ ኸዓ እናተኾላለሱን ብታሕጓስ እናሰሓቑን ይምገቡ ክልተ ሰብ ሓዳር እንተኾይኖም ግን ከም ዘይፋለጡ ሓደሽቲ ኣጋይሽ መግቢ እናበልዑ ናብ መናድቕ ናይ ቤት መግቢ ክጥምቱ የሕልፍዎም ስለዚ ክትዘናግዑ ኣብ እትወፅሉ ግዜ ከም ፍቑራት እምበር ከም ሰብ ሓዳር ኣይትኾኑ ምስ በዓልቲ ቤትካ ኣብ ሳሎን ኮፍ ብምባል ን20 ደቂቕ ዝኸውን ሙሉእ ኣድህቦ ብምሃብ ከተዕልል እንተኽኢልካ ናይ 20 ደቂቕ ብሉጽ ግዜ ዘይኮነ ን20 ደቂቕ ህይወት ኢኹም ተለጋጊስኩም እዞም 20 ደቂቕ ደጊምኩም ኣይትረኽብዎምን ኢኹም ስለዚኡ ምስ መጻምትኻ ህይወት ክትወሃሃብ ዘለካ ንመጻምትኻ እኹል ብሉጽ ግዜ መሃብ ቀንዲ መረዳድኢ ቋንቋ ፍቅሪ እዩ ግደ ሓቂ ብሓንቲ መድሃኒት ንኹሉ ሕማማት ክትፍውስ ኣይትኽእልንያ ንሮቤልን ቤቱን ክምዕዶም እንከለኹ ሓደ መሰረታዊ ጌጋ ይፈጺመ ምኽንያቱ ፍቅራዊ ቃለ ምስክርነት ከምቲ ንሮቤል ንቤቱ ቋንቋ ፍቅራ ገይረ ብምውሳድ ሂበዮም ክልቲኦም ሰብ ሓዳር ኣፋዊ ኣድናቆታት ንስርሖም ኣፍልጦ እንተተዋሂቦም
أب حدارهم ناي فقري هواهو كفتر مو طعم فقري زملو حدار كمروح يتتقبي أزفتنا نروبيل برقق صريح اليوم بزعبا بعالتي بيتو أوتاوي سمعيتن كم تفكرون كسمعو جميرو نبيتو جن فقراوي قال مسكرنت والحدي نبرن ناي بيتو قداماي قانقا فقراوي قال مسكرنت اي نبرن ناتا قانقا فقري بلوص غسي نيرو اتمس بيتو زغبركو ناي تليفون علال ناب روبيل مرحني نروبيل اتنخلت تورحي نفقروم كبل زغبرو تبغسوتاتن نبيتو زهابا فقراوي قال مسكرنتن زنعاد بمخانو امسكنكوم روبيل جن يغني لي أنا ون أزي إذا مسكنك جنك أبيتو كسا حج حقوستي يلان نجراتنا أمتشوات يلون بزوح زتغير نجر يلان زن أرسرح كا تبلن لخا حاوسو حتون حبريتان حابني أنا دما بجدي أو تصبغ على لخا أتمخنيات حج بريه اللي علو أتتأجمنا تيو جيجا زخوانة قانقا فقري كتك أم نجيركا روبيل انطيب الكم زلخو كردقو سلازي كعلي آسفحي أردأكوام كم تنعخا بعدنا قلت زتسنيك على مسكرنة زهابة كامو فارس تسمعك نبيتو جنك على مسكرنة النهابكايا زخون لوطي زير أخا لا مخنيات أتنعخا 5 فقركا تسمعك مجدي ناتا قونقا فقري كونن بمبال أسفح كلهم نروبيل قال مسكرنت قانقا فقر مخانو تردادينا نايك قالات مسكرنت كاب قدم كم زبهجن بفرلاي حجي كاب بيتو كسمعو انكلون ازيو 5 حقسون كحابئ كنجرني كإليو ناي بيتو قانقا فقري نايك قالات مسكرنت زيكونه بولص غزي مخانو أردأكوام بولص غزي مالت انتي مالت مخانو قلص كلهم بولص غزي مالت نمت امتخا زي مغاقل أقالبو كتهم مخاليو مسأ أن تزاربك تيفي مرأي زي كونس عينا نتأمتك زقبر ناي فقري قانقايو بلوص غزي مسمت أمتخا باح أبزبلا نجرات بحبر عيوتات مسرحن نام مزناق عيبوتاتاتن ناب سدرابيتاتكمن بحد مخادن وزتخا يتغالن روبيل تقبل أبيلو آها أزناي كل غزي طلباتايو مسأ خوينة زخونة نجر زي مسرحي غزي زي حلف مخاني أفيتا خوفيلة بونك ستي زي مقالي كتالي أتخصني وسيخو دما قدم ممرعونا زغر مكا نابستفلالي بوتاتات بمخاد نزناق عنيرنا حجگن بخالق خاصمن كوينكا غزي زبحالي بالكام بحاليتيا برقص قانقا فقرا نسيو أنا جن سرحي غزي زهب أيكونن انتي كقبر خل توكسني ناستات 10 دقائق زخون كميجيرو أبتزلو تكال نابزل على درجة كم زبتصح كبر واقع كم زخفللون بعوتاتو حبن كم زسمعون حبريت حبنيم نايوت رودليتاتون حلمون ون جنا كم زي بتصح نابتزح المدرجة كبتصح بحجي 5 عمت كم زليون أي حبقان روبيل أبتتحسبو زلخا درجة بين خريحات بتصح تدلي ولا مسبعلت بيت كان دققمن أمان جوزربو كل فابيلا حتتكوام نسام سايكت هلون برد الآن دا عوتاتي مس أخذت ما قرأي زدلي كم أسلا زغانا انديد أمو كتسألنو بزي مرد أزقود دانيره أبصراح زبزحك زي مهابي كتنقفن نكلاكو ناكلتين ربحة مخانو خميجيرو يخوى ليلو زت حساس بانيرو أنا بصراح درجاتاتكو وسخن كلاغو ناكلتين عوتي لحسبو بيتو جن بزع قبتي كونتن كي تتقرأ ملس اللي روبيل بيتو سلامتا قالو تاويت كوينا كتقلب كيل كارو حجي ناي بيتو قانقا فقري بولص غزيو نسخا ازي وحد غزي سلازهاب كايا قفا فقرا طرايو تعرفو بفقرخا وحسنت ايتسمعن سلازخوني ابت غزي يقاصصنلو الى ز حسبتو سرح ادهيبات تزاربكا نسرحكا فصيما خمزي تصلو كرداكا دلي اتنسا تصلو زلا نجر كابها اترخبو زلا فقر سلازو حدا طرايو نازو خلو حنت ملس طرايا زلاتو هواغا كتخفلك نبيتو غزي هبا بتقنع قانقا فقر افقرا نبيتو غزي مهاب مالت ندق خان بعل خان غزي مهاب مالت مخانو كرداكا لو او سوراتو بعلخا دقي مازي اذا مسغنكا فقري كገልጸላ ካበይ ተጀመርኩ ይዝሐሽ
كل انتتات أوجدو حدارونا منور كملس بزوسدو سقمتي أنات حقوسكو قرم أزيحت مسجن زقبعكا كبر سبيخا أتعلم محجي قوتاوي نجارات بزعبة بيتو صحف اللازم القاع جندخا على رو بقوتها مسملس اللي تبو سلازي كالق زرزر كان عمتينا بيتو مساخوين كاك سرحو باهكاب زبلوا نجارات انتالو أبزز حالف 12 عمتات ني حدار جزيخم قصالي تحتم كاب زنبرت نجارات سك زرزر اللي زرزر صحف اللي أب عمت انت وحده حنساب مكينانا جيرنا نبرح زبلو بوتاتات بمخاد كنزناقع حنساب نبيننا سحت دمادك انا تمالينا كنكيد أب أبيت مقبتات نيمسح ادمه كقبر الله نحبتي ويون نحبتو أب جزا قديفنا قلعو نبينم كيكونو مالتيو كلتينا كاب بيتنا وطاقي كنزناقع مشت كاب سراح أبزأت ولو جزي مساكوف بمبال بزعبازو عالكو سراح كعللان ناتا دما بتقموناك سمعان كان عللن كلنا دما فتسيما تلفزيون مولع تخلقاني مسدك انا جزي كحلفن نايت اوتا جزي كهبومن انت وحده أب عمت حدا جزي بصدرنا كنزناقع نزورت كنكيد أب بحر كنحنبس أب كتما نايقري من قصقاس مالت ووك حبيرنا كنقبر عمن قد خاء كي هاوخ قوان معريان كخيد أب زحالف عمتات حدرنا ازي اتيوم يمتون بقطالي اتزارب اللوم نقرات بمبال نقبر ملسي نويح تنبلم روبيل انت هيزبر رئيتو خمس هبكا ترديكا اللودو برقص ترديكا اتكبر ريخ اختبلاني تقبل عبيله أو روبيل نزقت سلكلة ورحي كابزت بلو زلخا نقرات أبسومن حانت خطتك بريخا جزي كابيخا تركب كتصرحت راي زلكا نسخا كله زيت اقمكا لبام سبايخا نفع وسان انت زيت خون نيركا أبز زلخا يدو رجا سرحين بزحكان نهيوت كاب مدبنا يممرح بقعتا اللوكا سلازي أب حداركا تأمر كتر انت دليخا نبعت بيتكا أمدبكا توا روبيل كيدونجي بناي عوت منفس حق خايخا كقبرو ايه اخولو ايه دما بتوسخ روبيل كتفلطو زقباكا ازين نايس راح قوع زخافة يموز عنك فايكونن بانتارو ابت ترزع عوت بعالتي بيت كان دك خان مسخاخ اللويم بدحر نفس وكف عوت سباي نفعت سبيت الله كبهال مجم سميعك اللخا اب هيوتي كاب زخونه ነገር ንላዕሊ ዝብህጎ ነገር እንተሎ ድማ ንሱ ጥራዩ ኣነ ኣብ ጠርዛ ዓወት ይሃሉ ኣይሃሉ ቤት ትሕጉስ ትኽትከውንን ንህይወት ምስኣን ምስ ደቅናን ክንሕጎሰላ ይዝደሊ ብምባል ተመሳጊና ተፋነና ስኒት ማእከል ብሉጽ ግዜ ቋንቋ ፍቕሪያ ስኒት ቀርበት ማለት ጥራይ ኮነን በፍጹም ዝኾነ ኣቓልቦ ብሓደ ምህላው ማለት እዮም مس روبيلن بيتون كاب انرخب عمتات حالفو بعمتات تتكيوم ازوم سب حدار ابزنبرلو كتما سبز زاربلوم سب حدار نمخان بقيعوم بزنبروم تقا تتقيموم صبق حبتي بمخعبات سميات صدر خوينوم مستيركم مخانوم جن حبيروم بسنيت مسرح مبر كالق مستيراي نبرومن بقانقا فقروم كزراربو جميروم كاب علتات هيوتهم دما أتم بفليز ذكروان جزيات زندحروت نحدار جزيهم مخانن يأمنون يقبلوان كون النتكا كاملوات زعبت أجايلن أتفت إيمونا يمزنقع والنيزي نبرو روبيل علول فتاو مزيك أخوينو بيتو بجداء بزعب روبيل أبناي زرزر ورقتا فقراوي كالم سكرنت مصحف كان بحلي حيزاتوس قوفو فقري بعال بيتا كساب زفسس ملياتهم بقت قبروم ناقوت قالات فتوم حاقوس كم زسمعون نسا أب هيوتو قدامي تسب مخانان بزعرا أرقاقتات نساون قوفو فقرا كساب يقزبلا ملئتن نهيوت بتزقبقى من قدي كتنبرا جمرتن أتبع انباباتاتن صبغات أتكلتن زوك أبابيتهم فغري توسيخوه جنة كون اللوم كابت جنة انت عينت فرخ بلعو ألو من يبلو من جن صبو غيروم
ተማሂሮም ኣለዉ። ስኒት ማእከል ብሉጽ ግዜ ቋንቋ ፍቕሪ እያ። ስኒት ቅርበት ማለት ጥራይ ኣይኮነን፣ ብፍጹም ዝኾነ ኣቓልቦ ብሓደ ምህላው ማለት እያ። ክልተ ሰባት ኣብ ሓደ ጽቡቕ ሳሎን ብሓደ ኮፍ ኢሎም እንተሃልዮም ቅርበት እምበር ስኒት ኣለዎም ወይ ብሓንሳብ ኣለዉ ክበሃል ኣይከኣልን። ስኒት ካብ ብሓደ ምህላው ንላዕሊ እዩ። ስኒት ብፍጹም ኣቓልቦ ብሓደ ካብ ምህላው ዝምንጩ። ሓደ ኣቦ ምስ ወዲ 2 ዓመት ውላዱ ኩዕሶ እግሪ ይጻወት እንተደኣ ሃልዩ ኣድህብኡ ምስ ተቆልዓ እምበር እታ ኩዕሶ ኣይኮነትን። ኣብዛ ህሞት እዚኣ ኣቦን ወድን ኣብ ፍጹም ዝኾነ ስኒት ይህልዉ። ከም ገለ ክብል እቲ ኣቦ ቴሌፎን እንተተቐቢሉ ግን ስኒቶም ይብለል። ገለገለ ሰብ ሓዳር ብሓባር ኣብ ሓደ ገዛ ስለ ዝተቐመጡ ጥራይ ብሓንሳብ ኣለና ወይ ስኒት ኣለና ክብሉ ይኽእሉ ይኾኑ። ምናልባት ኣብ ሓንቲ ክፍሊ ወላውን ኣብ ሓንቲ ዓራት እናደቀሱ ብሓንሳብ ኣለዉ ወይ ስኒት ኣለዎ ማለት ኣይኮነን። ስኒት ኪኒኡ ዝኸይድ ዕምቆት ህላወ እዩ ዘለዎም። ከምኡ እንተዝኸውን ቤቱ በዓል ቤታ ምስኣን ከሎ ፍቕሪ ኣይምጎደላን። ኩዕሶ እግሪ ኣብ ቴሌቪዥን እናተኸታተለ ምስ በዓልቲ ቤቱ ዝዕልል በዓል ቤት ንበዓልቲ ቤቱ ብፍጹም ብሉጽ ግዜ ኣይሃባን ዘሎ። ምኽንያቱ ምሉእ ኣድህብኡ ስለ ዘይመጠወላ። በዚ ድማ ቆፎ ፍቕራ ክትጎድል ትጀምር። ኣብ ግዜ ቡን ምስታይ ነቲ ተመንያ ዝቐለወቶ ቡን ካልእ ስራሕና ስራሕካ ክትቀሉ እትደሊ ሰበይቲ ክትረክብ ኣጸጋሚ እዩ። ብፍላይ ቋንቋ ፍቕራ ብሉጽ ግዜ እንተኾይኑ ፍቓደኛ እንተኾነት እውን ገለ ናይ ሓጎስ ባእታ ግድን ክጎድላ እዩ። ብሉጽ ግዜ ማለት ዝበዝሑ ካብ ግዜና ብሓባር ዓይኒ ንዓይኒ ተወሃሂብና ምሕላፍ ኣይኮነን። ናይ ሓባር ስራሕ ብሓንሳብ ብምዃን ምዕያይን ሓድሕድና እኹል ዝኾነ ኣቓልቦ ብምውሃብን ብስኒት ምጽናሕ ማለት እዩ። ግዴታ ስራሕ ኣብ መንጎና ክህሉ ኣለዎ ዘይኮነ ማዕርኽ እንደይነና ሓድሕድና ግዜ ተዋሂብና እዩ ብሉጽ ግዜ። እቲ ዝበሃል ዘሎ ስራሕ ወይ ንጥፈት ከምቲ ኣብ መንጎቲ ሰብኣይን ውላዱን ዝነበረ ኩዕሶ እዩ። ብልክዕ ከምቲ ናይ ዝህፃንን ኣቦን ብሓባር ዳማ ወይ ቼዝ ዝፃወቱ ሰብኣይን ሰበይትን እቲ ዝገብርዎ ዘለዉ ፀወታ ንይምሰል እንተዘይኮይኑ ብሓንሳብ ኣለዉ ወይ ኣብ ስኒት ኣለዉ ክንብል ንኽእል። ስኒት ዝለዓለ ደረጃ ናይ ብሓደ ምህላው እዩ። እቲ ፀወታ ዘይኮነ እቲ ዝፍጠር ስምዒታዊ ፍቕሪ እዩ ዝያዳ ኣገዳሲ። ብሓንሳብ ሓቢርና ንፃወት ኣለና ማለት ኣብ መንጎና ሓያል ናይ ምርድዳእ መንፈስ ኣሎናን ሓድሕድና ንከባበርን ኢና እዩ ዘስምዕ። ነገራት ብሓንሳብ ክንገብር ድልዋትና እውን የስምዕ። ህይወት ከምኡ እያ፣ ኩሉ ብመንገዲ ስኒት ይብፅሕ እዩ። ካብ ብሓንሳብ ክትህሉ ምኽኣል ዝዓቢ መግለፂ ፍቕሪ ድማ የለን። ምስ በዓልቲ ቤትካን ደቅኻን ግዜ ብምሕላፍካ ኣዕሩኽትኻን መሳርሕትኻን ወላ እውን ናይ ቀረባ ኣባላት ስድራ ቤትካ ክፀርፉኻን ከዋርዱኻን ይኽእሉ ይኾኑ። ምናልባት ዘሎና ባህሊ ሰብኣይ ኣብ ገዛ ክህሉን ምስ በዓልቲ ቤቱ ግዜ ዘሕልፍን ምስ ዝኸውን ሰበይታይ የብል ይኸውን እዩ። ከምኡ ብምግባርካ ግን ክትጣዓስ የብልካን። ናይ ሰባት ርእቶታትን ንስኻ ዘለኻዮ ናብራን ዘይሳነ እንተኾይኑ ኣይተድህበሉ። ምስ ደቅኻ ግቡእ ግዜ ምሕላፍ ናይ ብሓቂ ኣቦ ደቅኻ ይገብረካ። ደቅኻ ኣዕሩኽትኻ ምግባር ካብ ዝዓቢ ስልማት ድማ የለን። ዝኸበርክን ተኸታተልቲ ስነ ልቦናዊትን ፍልስፍናዊትን ንነባሪ ፍቕራዊ ዝምድና ዝዳሰሰት መጽሓፍና ቋንቋ ፍቕሪ መበል ታሽዓይ ክፋል ኣብ ዝኽንዛዝምና ምርኻብና ኣብ 10 ክፋል ብሉጽ ዝርርብ ብዝበሊና ክንመጸኩም ክሳብ ሽዑ ኣብ ኮመንት ርእይትኩም ምስፋር ኣይትረስዑ። ስለምክትታልኩም ደጊምና ነመስግን። ወድሓንኩም።